شیر محمد ارشد صاحب، محمد وقاص، یاسر محمود، شوکت صاحب کراچی، جڑے اج کل ہونے، ساڑے دوست طاہر صاحب اور اعجاز امان صاحب اور انہاں دوستاں نی گڈی نمبر 5916، خصوصی بابا جی گروپ، انہاں نی چاہت نے مطابق ایک شعر میں اپنی مرضی نال سائیں ویران سرکار نال سنانا۔ شعر کچھ اس طرح ہے۔ لکھدا ایسا فیاض پر عشق ویران کیتا۔ ایسا فیاض پر عشق ویران کیتا، تے بیٹھا وچوں ویران پریشان ہو کے۔ اے سب کچھ تکدا سندا پر بولدا نہ۔ اے پیا ستم سہندا بیدار ہو کے۔ ساڑی بزم وچ ساڑے محترم یاسر صاحب، خوش آمدید، ویلکم۔ اساں اپنی طرفوں اور دورا صاحب کی طرفوں۔ واہ جی واہ۔ ساڑے بھائی جناب اسد صاحب ساڑی بزم موجود ہے، انہاں نی چاہت اور محبت ہے۔ اور جناب ایمان عباسی صاحب پوٹھا ہائی سکول نال تعلق، اور جناب توقیر عباسی صاحب ہائی سکول نال تعلق، اور جناب ساڑے بھائی رانا نوید ہائی سکول، راجہ عمر عباسی صاحب ہائی سکول نال تعلق، تیمور عباسی صاحب ہائی سکول نال تعلق، قاسم عباسی صاحب۔ انہاں دوستاں نی چاہت مطابق اور خصوصی چاہت جناب ساڑے بھائی ریان عباسی صاحب۔ شعر بڑا پیارا جیا، سرکار فرمانے۔ نال ہی دوستاں ونگاں نی وی چاہت کیتی، لیکن نال نال کوشش کرساں تساں کی ونگاں وی سنائیاں جاسن۔ ایک شعر بھائی اسد صاحب نی چاہت نے مطابق۔ آنے کتنی بار سمجھایا دلبر تم کو، کتنی بار سمجھایا دلبر تم کو، کالی آنکھوں میں کاجل لگایا نہ کر۔ پہن کے گورے بدن پہ لباس کالا، اس جلے کو اور جلایا نہ کر۔ اتنی تاب نہیں، اتنی تاب نہیں مجھ میں سہ سکوں، چاند تیرے کو چاند بنایا نہ کر۔ او لگ جائے گی نظر محبوب دکھی۔ دولہا صدام علی اور ساڑے بھائی یاسر صاحب، انہاں نی چاہت نے مطابق شعر وچھوڑے نے رنگ وچ تساں دوستاں کی سنانے آں، خصوصی دولہا صاحب نی چاہت نے مطابق۔ شعر کچھ اس طرح ہے۔ آنے ہوئے وچھڑن تو بعد پیاریاں دے، وچھڑن تو بعد پیاریاں دے، دس ہن یار مڑ آئے تے آئے نکلی۔ جناب ساڑے بھائی ایاز صاحب اور مراد صاحب، انہاں نی چاہت اور محبت، اور فراز صاحب اور جناب امراض صاحب اور ساڑے محترم جناب غضنفر صاحب، انہاں نی چاہت اور محبت۔ شعر بڑا پیارا جیا سرکار دسیا۔ اور جناب ساڑے بھائی حافظ طیب صاحب ساڑی بزم موجود ہیں، انہاں نی بھی چاہت اور محبت۔ جناب حافظ عاطف صاحب، انہاں نی بھی چاہت۔ شعر بڑا پیارا جیا۔ او سجنا دامن چڑھا کے جان والے۔ دامن چڑھا کے جان والے میں۔ دامن چڑھا کے جان والے۔ ظفر عباسی، حارث عباسی اور طیب عباسی صاحب، محمد شفیق پوٹھا شریف نال تعلق۔ انہاں دوستاں نی چاہت نے مطابق ایک شعر، شعر کچھ اس طرح ہے۔ آنے او آویں روبرو، تے سینہ چیر دسائیں۔ آویں روبرو تے سینہ چیر دسائیں، او جیڑا داغ جدائی دا لا گیا ہے۔ ایسا وچ زندگی دا ہن آویں ہویا ہے، نہ کوئی دلے نی پچھ پچھا گیا ہے۔ ایسا چپ چپیتڑا نسیا ہے، نہ کوئی دلے نی پچھ پچھا گیا ہے۔ او سجنا، فطرت نہیں کسے دی بدل سکدی، او سجنا، فطرت نہیں کسے دی بدل سکدی، او بھاویں جتن کرے کئی ہار کر گئے، او بوٹے اکھاں دے کدے نہیں امن دیندے، او بوٹے اکھاں دے کدے نہیں امن دیندے، او بھاویں پیوند پیوند آ دار کر گئے، او اوندا کوٹا تنبورا وچ، اوندا کوٹا تنبورا وچ، اوندا کوٹا تنبورا وچ، ہر کوٹا وا شکل صورت تے نائی کت، ہر کریے وا اوندا کوٹا تنبورا وچ، ہر کوٹا وا شکل صورت تے نائی کت، ہر کریے وا ڈنڈ مار جاندے وا ہن، آندا مارا نال سجنا نے پہلا ہی پیار کریے۔ او میرے سجنا، ایسا چپ چپیتڑا نسیا ہے، او نہ کوئی دلے نی پچھ پچھا گیا ہے، تے تک لیوے تے چھڈ یار تو بھی۔ لو بھائی دوستو، فرمائش پہ کر رہے ہیں شہباز عباسی صاحب اور جناب دولہا صدام علی صاحب، انہاں دوستاں نی چاہت۔ شعر کوئی طریقے نا، بری سرکار نی یاد وچ شعر۔ بسم اللہ جی۔ او سجنا بری سرکار، اج خیر پہنچے نی تیری، میں تیرے دربار آئی ہاں۔ بڑے دکھی تے غماں نی ماری، او اس واسطے تیرے مزار آئی آں۔ او پر دے پھلاں نال جوڑے محفل ہوئے میرے۔ او رونی چیکنی تیرے مزار آئی آں۔ ساڑے دوست راجہ عمر صاحب۔ مرشد ریحان عباسی، راولپنڈی عباسی چوک، اور محمد فواد عباسی صاحب، برما ٹاؤن، رانا نوید عباسی ہائی سکول، تیمور عباسی، پوٹھا شریف ہائی سکول، زہیب عباسی، بھرا کہو، سنی عباسی، چکریال راولپنڈی، ساڑے دوست عمیر عباسی، ڈھوک کالا خان تو ساڑے مہمان۔ ہک دو بول دادا ملک سورج اولیاء سرکار نی یاد اچ، ATF گروپ۔ ہک دو بول انہاں دوستاں نی چاہت نے مطابق۔ تے سرکار فرمانے۔ ونگاں چڑھا لو کڑیو، بابا پوٹھا دے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ سوہا۔ من بیٹھی میں بابے دا بوا۔ من بیٹھی میں بابے دا بوا، پوٹھا دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد، او میرے مرشد، او میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ اے پیلا۔ انہاں ونگاں دا رنگ اے پیلا۔ سانوں اے مرشد دا وسیلہ۔ مرشد ساڈا بنیا وسیلہ۔ مرشد ساڈا بنیا وسیلہ۔ پوٹھا دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد، او میرے مرشد، او میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ دوروں دوروں دنیا آئی، میں وی در تے آیاں۔ دوروں دوروں دنیا آئی، میں وی در تے آیاں۔ میں دوروں دوروں دنیا آئی، میں وی در تے آیاں۔ میں عجز تے کرب کما تے پوٹھا والی سائیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد، او میرے مرشد، او میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، بابا پوٹھا دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، بابا پوٹھا دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے پوٹھا دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے پوٹھا دے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ اے کالا۔ انہاں ونگاں دا رنگ اے کالا۔ مرشد ساڈا کرماں والا۔ مرشد ساڈا کرماں والا۔ مرشد ساڈا کرماں والا۔ پوٹھا دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، بابا پوٹھا دے، بابا پوٹھا دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، بابا پوٹھا دے دربار دیاں۔ در مرشد دا خانہ کعبہ۔ در مرشد دا خانہ کعبہ۔ حج ضروری کریے وو سجنو۔ حج ضروری کریے وو سجنو۔ قدماں رکھ محبوبہ والا چن دیواراں مننے۔ ونگاں چڑھا لو کڑیو میرے بری بری سرکار دیاں۔ ہک دو بول بابا ملک سورج سرکار نی یاد اچ تے سرکار فرمانے۔ بابا ملک سورج سرکار دا بن مرید تو وی۔ بیڑا ڈبیا تار کر پار دے وے۔ جیڑا بار فضولی تو چائی رکھیا، سارا بار او سر۔ سرکار، ملک سورج سرکار، صدقے جاواں میں، او صدقے جاواں میں، میرے پیر ہوئے، میرے پیر ہوئے، میرے پیر ملا سرکار، صدقے جاواں میں۔ تیرا چم چم کے دربار صدقے جاواں میں، صدقے جاواں میں، صدقے جاواں میں۔ دوروں دوروں بابا آیا، نالے بابا بنگا چڑھایا، نالے بابا بنگا چڑھایا، میرا کر دے بیڑا پار، صدقے جاواں میں۔ میرے پیر پوٹھا سرکار، صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں میں۔ نعرہ حیدری۔ لو بھائی دوستو، پوٹھا سرکار نے جتنے بھی ملنگ بیٹھے، انہاں دوستاں نی نذر ایک شعر کرنا۔ شعر کوئی طریقے نا ہے۔ اکھیاں پوٹھا والی سرکار تساں نے ودار اتے۔ پوٹھا والی سرکار تساں نے ودار اتے۔ او سر تو ننگی تے پیروں لگانی آئیاں۔ او بڑی ہوئے دکھی تے غمانی ہویا مارے۔ او اس واسطے ٹھوکراں کھانی آئیاں۔ اکھیاں پوٹھا والیو، دیوانیو، اج ردی سارے۔ پوٹھا والیو، دیوانیو، اج ردی سارے۔ او آوازاں اچیاں مار بلانی آئیاں۔ او بانو پیر سا تیرے وہ دربار چن جی۔ او اس واسطے وہ ٹھوکراں کھانی آئیاں۔ ہن دوستو، ایک ایک بیت اساں تساں دوستاں کی سنانے ہاں، تو پھر ادھر اساں نے بڑے پیارے بھائی بیٹھے، اے تساں کی ایک دو دو شعر سناسن، تو پھر دوستاں کولوں اجازت۔ جتنے بھی ساڑے دوست بیٹھے ہوئے، ساریاں دوستاں نی چاہت نے مطابق بیتاں نی طرز وچ ایک دو گلاں، واہ جی واہ۔ آ صدقے چلیے۔ ساڑے بھائی یاسر صاحب ایرانی صاحب اور دولہا صدام علی، یہ بڑے پیارے دوست۔ آخر میری طرفوں الوداعی بول تے پھر اجازت۔ تے سرکار فرمانے۔ ندی کنارے بلبل بیٹھی، ندی کنارے بلبل بیٹھی، میں سنہری جوڑا۔ زندگی ہوئی آویں ملا کے، دل نہ کریے توڑا۔ زندگی ہوئی آویں ملا کے، دل نہ کریے توڑا۔ میں او یار حوالے رب دے، میں او یار حوالے رب دے، مل چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، اس دن پھر ملاں گے۔ اس دن عید مبارک ہوسی۔ ساڑے محترم ایرانی صاحب نے مطابق ہک دو بول میاں صاحب نے، دولہا صاحب نے پیش نظر، جس طرح تساں خوشی منان آئے ہو، اسے طرح اساں بھی خوشی منان آئے ہاں۔ تے کوشش کرنے ہاں کہ ایسی خوشی منائیے جیہڑی یادگار رہے۔ ہک دو بول بھائی جان آلی چاہت نے مطابق۔ تے سرکار فرمانے، پہاڑی ادا وچ ہک دو بول۔ خصوصی دولہا صدام صاحب، ساڑے بھائی یاسر صاحب، جتنے بھی تساں ساڑی بزم میں ساڑے محترم بیٹھے ہوئے ہو، سارے دوستاں نی چاہت نے مطابق ہک دو بول تے سرکار فرمانے۔ ہو راہ تیرے میں تکدی رہنی۔ راہ تیرے میں تکدی رہنی۔ راہ تیرے میں تکدی رہنی، اچی جائی کھلے کے، اچی جائی کھلے کے، یا تیری جد آن ستاوے، روواں اندر وڑ کے، یا تیری جد آن ستاوے، روواں اندر وڑ کے۔ ساڑے بھائی اعجاز صاحب، انہاں نی چاہت اور دولہا صدام علی۔ ہک بول انہاں نی چاہت نے مطابق تے سرکار فرما رہے۔ اچیاں اچیاں پہاڑاں اتے۔ اچیاں اچیاں پہاڑاں اتے برفاں چادر ڈاہیا، برفاں چادر ڈاہیا، ہک دوجے نوں کولے ماراں، میں تے میرا ماہیا۔ ساڑے بھائی اعجاز صاحب، انہاں نی چاہت نے مطابق آنے کہ والدہ فوت ہو گئی، ہک دو بول انہاں نی چاہت ہے، تے فیر دوستاں کولوں اجازت۔ جتنے بھی اعجاز صاحب نے بھائی بیٹھے ہوئے، سارے دوستاں نی چاہت نے مطابق ہک دو بول تے سرکار فرمانے۔ ماں نی شان جے دو بول۔ خصوصی جتنے بھی تساں دوست بیٹھے ہوئے ہو، سارے دوستاں نی چاہت نے مطابق۔ قسمت والے لین دعاواں ماں دیاں۔ جنتوں ودھ گوڑھیاں چھاواں ماں دیاں۔ قسمت والے لین دعاواں ماں دیاں۔ جنت توں ودھ گوڑھیاں چھاواں ماں دیاں۔ پیاری ماں، پیاری ماں، پیاری ماں، پیاری ماں۔ اعجاز بھائی خصوصی انہاں نی چاہت۔ ماواں دل تھی درد بناندیاں بچیاں دے، سو سو نخرے نال اٹھاندیاں بچیاں دے۔ ماواں دل تھی درد بناندیاں بچیاں دے، سو سو نخرے نال اٹھاندیاں بچیاں دے۔ صفتاں گن گن کی سناواں ماں دیاں، جنت توں ودھ گوڑھیاں چھاواں ماں دیاں۔ پیاری ماں، پیاری ماں، پیاری ماں، پیاری ماں۔ ماں دی گود ہے کعبہ چین قراراں دا، ماں دیاں لوریاں وچ ہے سماں بہاراں دا۔ ماں دی گود ہے کعبہ چین قراراں دا، ماں دیاں لوریاں وچ ہے سماں بہاراں دا۔ رحمت والا جھولا باہواں ماں دیاں، قسمت والے لین دعاواں ماں دیاں۔ پیاری ماں، پیاری ماں، پیاری ماں، پیاری ماں۔ فی امان اللہ جی، دوران محفل ساڑے کولوں غلطی ہوئی تو معاف کرے۔ ایسے ملاں تھی سمجھ شیطان چنگا، کتے ودھ انساناں تھی وفا کردے۔ نسل آدم تھی حیوان چنگا۔ خوشی آئی، خوشی آئی، پر غماں نوں نال لے کے۔ ایسی خوشی تھی میں پریشان چنگا۔ خوشی آئی پر غماں نوں نال لے کے، ایسی خوشی تھی میں پریشان چنگا۔ تے کوڑی دنیا تے کوڑے آکھیا کدوں تک بیٹھا کوئی کرے راہی، کدوں تک بیٹھا کوئی کرے راہی، او آخر تالے محبوب نے جانا پیندا۔ نچ نچ کے یار منانا پیندا۔ کر کے منہ کالا، کر کے منہ کالا مجنوں یار خاطر، کر کے منہ کالا مجنوں یار خاطر، قدم نال اشارے دے جانا پیندا۔ یار دی گلی دے کتے آنگوں، چمکے نال کلیجے دے لانا پیندا۔ ساڑے بھائی یاسر صاحب اور شہباز صاحب، انہاں نی چاہت نال ایک شعر، ایک آواز ایک کیتی بھائی، آکھیا۔ واہ جی واہ۔ آکھیا اے، اج وی نال تیرے ساڈا قائم رشتہ۔ اج وی نال تیرے ساڈا قائم رشتہ۔ تے ہویا کی جے ساڈی او گل بات نہ رہی۔ ہاں۔ سجنا دل جاونا کھادا ہے پیاریا تھی۔ دل جاونا کھادا ہے پیاریا تھی۔ او گھنگرو پیراں نال بدھی تے نچی جاواں۔ او نچدا جاواں میں یار دے بوہے توڑی۔ اے نالے کڑی کھڑکاواں تے نچی جاواں۔ اے غصے نال دل دا جدوں باہر نکلاں، باہر نکلاں، باہر نکلاں، حسرت دل دی سناواں تے نچی جاواں۔ او پاندا رہواں دھمالاں محبوب سائیاں۔ اے نالے گھنگرو جھنکاواں تے نچی جاواں۔ اور کوئی لوڑ نہیں سی مینوں نچنے دی، کوئی لوڑ نہیں سی مینوں نچنے دی، کسے نچنا سکھایا میں تاں نچیا۔ کسے نہ کوئی تیل پوائی مینوں، کسے مجنوں بنایا میں تاں نچیا۔ میں ختم، میں ختم، تے رہ گئی توں باقی۔ اے وی کسے بتایا میں تاں نچیا، تے میری کی اے مجال سرساں نچنا۔ اے میری کی اے مجال سرساں نچنا۔ اے مینوں یار نچایا میں تاں نچیا۔ مینوں یار نچایا میں تاں نچیا۔ ایک آواز کیتی بھائی آخیا۔ ساڑے بھائی یاسر صاحب نے ارشاد نال شعر آخیا اے۔ حافظ صاحب، اس نگری وچ مال دا مل کوئی نہیں۔ اس نگری وچ مال دا مل کوئی نہیں۔ او قیمت والے وی ٹکے دا مل جانے۔ اے دکھاں دے جدائیاں دے بازار دیاں۔ اے نازک پھل وچ گلیاں نے رل جاندے۔ اے بہوں افسوس ہے انہاں جواناں اتے جیڑے گزرے ہوئے وقت نوں بھل جاوے۔ اے انور اللہ کی توڑ نوانی اے۔ اے کوئی شے چمکدی تے بھل جاوے۔ لنگ، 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 ایک، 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 ایک۔ خاص، لیکن چاہندے بھرا تے انہاں نی خواہش ہی تے ہے، کوئی نہ کوئی تھوڑا بہتا کرنا پیسی۔ کوشش کرساں تے بہتر ہووے۔ سرکار لکھنے، اوئے آویں آویں نال آویں۔ گودی ہتھ۔